هلا والله، شلونكم؟ شلون صحة؟ يا رب تكونوا بخير. شوفوا هالكارثة اللي تحصل في السعودية. بنت سعودية ودت سيارتها للميكانيكي ويزرع لها جهاز GPS وترقبها لسنوات. شوفوا الكارثة اللي تصير. شوفوا هسه المقطع، انا معكم، خلنا نعطي رأينا بالمقطع. شو تقولون انتو؟ حسبي الله ونعم الوكيل بكل إنسان ما يخاف الله واستغل ثقة الناس فيه. لي سنتين وأنا شاكة في أحد مراقبني وحاط لي جهاز بالسيارة، لكن اليوم قدرنا نطلع الجهاز ورا الشاشة بهذا المكان بالضبط. سنتين ما عندي أي خصوصية. حسبي الله ونعم الوكيل فيه. الله يجعل كيدك في نحرك وينتقم منك أشد انتقام. اخواني واخواتي السعوديين، شفتوا هاي الكارثة قدامكم، مثل ما حكت المرأة. شوفوا، يعني ماكو امان بعد، لازم يعني من واحد من يودي سيارته للتصليح، خاصة السعوديين، انتبهوا.